سلامات كما يتخونوا كما يلهم كما كأنكم دحان ديكم لمون كم ترمودوز محاورو ميديا أزارارو تزغون زعواتات كندرينا سنجل كاسم حدار كاسم أشي كم قلنا أدوناي كالسريت نزي تبيع زلاخو دبدابي أدوناي كسر بيت دبدابي لال سلام سلام يا غرير جوج እንደምን አላችሁ ማርያምን እወዳችኋለሁ ስለኔ ፍጹም አትጨነቁ እኔ ሁሌም እንደምለው ለኔ እሺ ከመጎ ሰላማው ሰልፊ ህዝብ ካናዳና አዱናይ እሺ ከመጎ ናአሁን ከዛና ጉዕን ከድስን ዝኸሉ ቪዲዮታት ተዘጋጀም እንየው انت ده هونك انت برحاوي والدلله خمر اسدلله واي انكم انا حزبها اقر كان كاسمرعو 10 عام كنت تعرف انا ሳታ ጉርሰኝ እንዴት ትጉርሳለህ የኔ ነው ኦማት አንሻንጂ አባትሽ ቤት አይደለም ያለው አይዶኹም አወዱ ዞል ይወልኹም ተሐጎሱ ፊል ዓለምኹም ረአዩ ትመጽዩ ባዕሉ ሽሻይኹም ፈዙ حزله እሺ እዚሁምን ካሎቶምን ክንድሪና ሰናይ ምክትታል እሺ እሺ ሰላም ክብራት ተከታተልትና እንኳን ብድሓን መጻኹምና ዝፈር ዝኾነ ቻናል አስተቀድመ ቪዲዮ መጀመርና ነዛ ቻናልና ሓደሽ ተዝኾንኩም ሰባት ሳብስክራይብ ሼር ላይክ በመግባር ድጋፍኩም ይፈልየና ሌትስ ጎ አይተዝሕላ ሃባ ነዳዲ ሸር በሎ እሺ ቤት እስቲ ከማፈት ቪዲዮ ቆለና በዚያ ክንጀምር صباحكو ناي سماعتا قدس ارسيما عمتاو كروعلي انكو عصحكم سماعتا قدس ارسيما حزنكم بدستا نوعاتكم دما بحاجوس تغير لكم كصلمتكم امين ጫንቃኩም ተሎ سماعتا قدس ارسيما አለኹ ትበልኩም ድንገት ወፂኻ ካብ መቕራይ ካብ ድንገተኛ ሓደጋት ትሰውርኩም ተዝኾነ ለይና ተዝሰምረ ለይልኩም ዝሓሰብኩም ጽቡቕ ነገር ሁሉ سماعتا قدس ارسيما ተሳፋልኩም سماعتا قدس ارسيما ብምልጃ ይትፈለይና ፍቕራ ረድኤታ ይሕደረና አሜን አሜን يخوني دي بيت سبستي زحسوكم سماعتو قدس أرسيما تفصملكم بيتسبي يخوني ديو ايوه حنت قال 10 شمونت عام هابي مابي قال 3 عامتي او حنت دابنا كوفيدن ماشي بتقول 10 شمونت وقع على لا موصي كفتيدو تايتتو ريق يا دبليطه ها جمعي وا اتقول عرفنا عفكم قاعد تقول عفكم مسعف مبي مس دابو يا رادي زي سمع ما حدث جنا اول بناتي يستيا داخله اريسبا تحجج لي اريسبا سقندا حدي تطقم على ويلوي انا فتح عدد عدمي لها لكم اماتي بزحي نيري اق حيله موليو ميلك هاوزنا تحت دقيقه جنيه نورني ده هايدي ما نيركن سوف يكون مسرتاونا سوف يلا كل كان الله بيسخن ما ينركني تفكنبا بقلسي بقلسي والله ما تخن بزح نيرين هاينا وينك ما ازين لو صار وينك هابي مابي يمتحسودنا ناطريت ها እርግጠኛ ሰላም ይቅርታ ኣብዚ ቪዲዮ ቅርጽ ክለኹም ይድብረክዮ ኣነ ጎዝ ካሜራማኒ ኣፍቲ ኮይን ኤሪያክና ብጣዕሚ ቆንጆ ثانك يو እሺ ሓሪፍ ፎቶ ልምታይ ለይ ስላይ ለሐሲያና ፎቶ ተፍስለክ ታይ መስለክ እሺ ጎዝ ይኸለ እሱ ችግር የለው ተጠራጣሪ ጎዝ ካሜራማኒ ብቻ ግን በሓደ ነገር እንስማማ እሺ ለኾነ ሚስተከት ነገር ንጠልየካ ኣኺ ጦለትረኛ ሲንግል ዲራ ها እርግጠኛ فايدكي ያው ፎቶ ሓሪፍ ፎቶ እንስላይና ለባዕል ክግብ ከ10 ፍሬት ገርሊ رواكش درسالي وقع كي عندي عامل قباس خاطم ريت غورواهم لمثال زجه تايم من نغرالي نو اوفر بعلا كوسقيلاتو اي كونجي خدع تتغرن كلاس يتعملكي مسملكوعي بيتزب يغون يديو ما يشندعني بليلي
يو بيتسب بعلاي لا تويانا كميت ريت غور واسخم استي او كومنت بيتسب انا نغطل واه تايزي ها تاي بيتسب انت توقع تكب للغمي انت وقع تكب للغمي تاي بيتسب محتري ديانا المالي تبوينا وابعكم تكب لعذابي أقع ودي لكم واه بيتسب تايدو زتردني او زفلطني بيتسب تايا تكبر زلا ها بيتسب أرنا لو بغت ملاسي نمفهم ما زدي زغل قد بدي بيتسب فايرال الموصادي زغل قد نالو بغت ملاسي تاخذون زلقي أرا بيتسب تلوات ليكم نزيا حساكم كومنت أنا نزيا زخون قالاتي ولي برحة انت دا هونكا انت برحة وي والد لله خمر عصد لله واي انكم انا حزن اقار كان كاسمرعو 10 برحة وي كوم يفل ريخا لها بسر سوزت عامس كتعم دليله ولا 10 شمونت اي حيله ترخي بس خمر عدل له ايشي ترخي ما كان متخا خمر تاينيكا كم مستر غير حزيه نيرن بربر حوي ريخا لها تناي حافتي جزا يزله كانوا كنا تايو كان سلسته مكينه ناي حوب يزور كنا تايو ابانكي 3 مليون قرش نيني قوم صحفت خانات خوينا خصان ويلك لم دنيت كان لم سويتها كفي واقع يوم برقوا 10 سمنت سسع دقوان انت وزنيرو خقاس بسم الله كرشي سخراني ولا خمسي زلي بيتسب بغرش الصخور سبات خمنو على زيوم زي محرو كاسويت جميرو تاين ولا نزي بيتسب استي حسابكم كومنت ሳታጎርሰኝ እንዴት ትጎርሳለህ? ሳታጎርሰኝ እሺ አባትሽ ቤት አይደለም ያለሽ ብዙም አትቀናጭ ዝም ብለሽ እየቀረበልሽ የመኪናው በርሳት ከፍትልኝ እንዴት ረዳትሽ ነው አይደለም ባልሽ ስለዚህ ከፍትሽ መግባት ይችላልሽ መኪና የሌለው ስንት አለ ምን ሆነሽ ነው ኧረ በእናትሽ ትንሽ ረጋ በይ ምንድነው ብዙ ነገር እያሰብሽ ውዴ ያለው ነገር በዙሪያሽ እያሰብ ምንድነው እዚህ ጋር ተናነቃሉ አለታለ ደግሞ እንደ ሐሰብና ቤተሰብ የሆነ ዲዩ አው ዙሪያና ዘለ ሰብስ ከማይል ነበር አይነት ሰቃል ታይም ጾዚ ቤተሰብ ተሐተልናሲ ንመን ይጎድ ንማንም የሆነ ዲዩ ቤተሰብ በቃ ተስፋ ቆሪጥ ገለስ በቃ ቲክቶክ ዝስክ ገድፎለን ዝብሎል ማዓልቲ ምሳፍ ቃሪክ ባስኮልኝ ምንታይ حجنسو أفكار طرح زي كونسي جنا بأكله تراخلنا نجلزلنا جنا أبدأ جيدولو سو أمريكا يزولو بزقات عمي بتعمي كم يسكنوا فوت بتعمي بقى ريسبكت فولي بتعمي كم زي كمان النتكاز قبلك كسب إن شاء الله كم يسب مركبسي بتعمي خبيلي أبز حجي ساعات هتصعرفيتي عبديتي تزول المبهري كله كل نجار تقبلوا سي مور زفت وكذا كسب مركب كبيلي بتعمي حجين إحنا نعدي فلا لنا ناي بوليتيكا فلا لنا حجنا نعرف نسوتشوز ولا ناي بابا إيسو دقفايو أنا ناي واحد دقافي قل كم حنت مع عدس كم عبي إيشو عليلنا لزين فلديها أفلا لنا حيزنا بتعمل خوابير كاجل مخاد إن شاء الله أنا هون عدو ختم خلو هزبو ختم خلو ده نسون ناتيكم ومالت بقى إيفن سيك مع إيرتراو مخان زور السوق مع الفلن حراديس كم تقراوي مشلكة وأنت قالي بس بزعب عدي قال يعللوا أنا كو إيرتراو قالوا يبلن السوق أنا كو إيرتراوي قال نبال كسب سون راسها ساعة مسوق باس كله بتعمي بقى تيك توك زود صالو قال مسوق عزب باس ننتايو حج قدم حجي مور زي تلالنا خلنا 5 حج بس حجي مور زي تقراربنا خلنا تزر رياكت قال منس أي نادي جميل مور فقر مساعد خاقل قل بقى كم سب مسخي قنجة إخي سريح خفت ما تدخل إخي رأس لكي بقى وجه خفت تيك توك سي كاله اسرح اسك جمري بقى انا يبع لك بزنس دور قال لي لازم اخرا كاسب ان شاء الله ادنزز بيليو ابيو بقى خمس ان شاء الله ايسمعن بقى زخونه ነገር سي امين له بعليك غبر لنا نبر سب زخونه ነገር كغبرني يولني لزا امن سبي حجي حدا ود خاني
حنت قال سويت بحر داختكم كنا خم امين دحر داخ قبلا خوينو كم نقوش اخذ له ايش سو زبلا ነገር ሲ አክሰፕት انا خاني በቃ مره حيال ባህሪ ዝኾነ ሰብ ዝኾነ ነገር ከግብረን ይብሉን በዓለይ አሚነሉ ክገብረለን እዚ ብል ዓይነት ተሐሳስብ ሕጂ ኣብ ከምዚ ክልቴና እንትንኸውን በቃ ንባእስ 24 ሰዓት ታሊን ካብተን ሰዓታት ከን 23 ሰዓት ባእስየ حن ساعات بجا إسرائيل سبوا فيديو بيتسب زكو جراش عملكم يهم حدار تقولوا عالم بشع ها أي خاني ديتسب 24 ساعة سيكا 24 ساعة حن ساعة راح نرتراد أخوينكم مسي كبيدي بيتسب كبيدي كم جزء حدار ما نم بايزوي ما نم سويت من نيل كل لا أي جبا إسرائيل 3 ساعات تتعاطي كما زي منهم حدار يكونن منهم نور يخوني بيتسب يخوني ديو لبي ما عزيبة تحت نبر لبي ما عزيبة تحت نبر تحت نبر أو أنتم سبعة زي سمعوا قديلن زي سمعوا قديلن أنت أيو تحت نبر ماله لبي ما عزيبة تحت نبر على عددي تحت عدد أي تحت نبر مالت أنا يتردد ولا أنا بيتسب لبي مع زهبر تحت نبر هاي مالتي أي ترد إن هذا الخزة حوي أو تحت ينيو كري كذا أو تحت ما زيني شيء أو تحت كوش أمينيو لبي سيهاو كن أنا أو قرأ يوم سبوعي وحماني نعخ أقرأ خل سجد مان بيتسب تاي مالتي زي توزولك يحزي كأنت مجمرة زلك يا خلية ملسية يا خني دي تسب أما يلا حسوكم ساعتستي حسوكم وكومنت كافلني يا خني ديو عيدوهم عودوا ذولي ولهم تحقصوا فيه علمهم رأي كما تسيبوا عليه ششاكم فزسوا نصها مستيان نصهون مستي قاسوا وباسوا صراحة تهدئ نلو موعيكم نلو محرسوا غير ما هم مخوادوا لك انت زوتروا يدكم من السلاسوا عبكم من مكارب ولا عند عربي خويكم نمرو كم دقيقة كلا حتى كي تنكوه أم كي تصور يعمل ليزوم دقيقة عيدوهم عود وعلى إذا طبقتي زيادة سبتنتي نمخري دحرات إذن خيط قفتي من أنت أروح لي خون اللي في ليتي نخلق العيوب كمو يحمرتي لأن قال لها ودي موياها كتطبق بزي كورا لها تطبق وراي تدمق كتر الحمد لله كتن كي تعمق سرقة طبابي تخول الزتيق يعمل اللي زوم دك أي عايزوهم عودوا الولي ولهم تحقصوا نفاذر نماذر كتر تقدسوا قزمهم رجمهم أنت كي يعبسوا جيزي ورق خيدوا تورنسوا نمولاد مزماد نوراك يتحلموا بيت نبرت من تاسو لهم تدخموا لكن تعدنيا حيوت ملقامو عايزوهم زوم دك أي سؤالهم عود زولي ولهم تحقصوا خيدوا بينسى أسرع هذه تلوت ليكم مسخم حسابكم كومنت يا غنيديو السرات ندي سال مسألة نافت ندي جاء شو قرأت أطرح لت علامة حيزة متى ندي سال مسألة لهم ولو ما عنده لو ما عنده الجرخوة حدا نا أدوني لا كستاوصلوا بسمو تبغى تخون سرح مسرحه خالد ما نلي مو حوي السون تا أنا أوردر الجورو خالد سوى لما تسوي أوردر الجورو سابورت نخجورو حزلة مالتيو نمت ناخذ سوي خد اللي إزز مغناتهم بتاعي تجار لاي جقنا تجار ويسهل خونه نص عاوز خوينه وسهل حجز نص دم نعود ما نخ حجز أو نقول نخوني لأيه بر ارتب سيني خون خوي كنا دي مورتب بتاعي كلهم تجاروا له 5 عن 8 قدي تنزل نختار بعلنا لو علنا تندقق في نصبق نقدر نحاسب له صبق يو بقرا من قدي سومنا دهنا لا وركتكم بو ير ما حاوي بتاعي ون لحجز هو يا بهذا تايل بالونش فلتعرف يكون له مالتي
ቴንኪዩ ከም ሰማዕኩም ፋሚሊ ብስራት ነዲስ አለ መጸል ናፍት ናይ ዲጂ አሹ ቀረጻ ጥራሕ ለይኮነ ሊሞ ፕሮሞሽን ትፈልጡ ይኹም ኣብ ከምዚ ከቢዱ ቃ ሓጻው ነከብዱ ሓዚሉ መሐከም ሲኖ ለሳቀይል ሰዓት ብስራት ከዓይዙ ካብ ጎን ካለ ኮይኑ መጽዩ ናአሹ ሊሞ እርጥብ አዚዙ ነነዲያን ክሕግዝና ከምኡ ከዓ አሹ ከዓ ሰሪሕ ንክሕከም ሓገዝ ይገብረሎ ጋይስ ኣብ ጎን አሹ ሊሞ ክትኮኑ ይግበኩም ከምኡ ከዓ ብስራት ብናህና ሕማቅ ኮሜንት ኮድቅ ሞራል ይውልን ጅግና እዩ ብዙሕ ነገር ሰሪሕና ኣብ ጎን ኮይና አይዙ ካክኑ ለይግበና ቴንኪዩ ሼር ኮፒ ሊንክ ሪፖስት ገበረ ቴንኪዩ سري يغنيلي ثانك يو زحاي يا بيت صبو يو خمزي مالت تقلعكو زي كحدكو او كمزي نغركو يحمن غوزي يحجزي يساتفيو زانا بقدما يعني شنسي كخمزي امزي اني را خوينا ينبر بيتس او خمسات نغر زغلا يحمن غوزي بعد يحبنيو ما محجز له زحمه سيكونن يغنى دي بيتسب اش بيت زي كارانا استنافتي زالت المدبي كوسدكم مسغون سلاماو سلفي او كندا نادوناي استي حدا مدبني خغاوزكم بيتسب يا بيت كم تزرعهم يمثل يا بيت كم تزرعهم يمثل أو فيديو زي تلوت اللي يكون حساكم كومنت عمتو ناي أرمو أبغى تيك توكر أدونا بيشم قلنا كفتح على معلومات بعدي سببا كم زمرحو تسمعوا ناي أرمو أبغى ساعات تيك توكر أدونا بيشم قلنا كفتح ما سفلا اللي يتكلم هاي منوت بمخنا بعدي سببا كم زمرحو إن مفلات تخيلوا تبوي ما تسفهم هاوي مخادم بعلسي ياو يفتح زورو نبيت سو ندنقطن تسفاي بيت سوزي يا خنيدي أشي بيت سوزيون كارانا دما استي نفتنا موداتا مدبي كوسدكم استون كاب اسريت ادوناي نهزب ኢትዮጵያ ዝላኸ ደብዳቤኒ እስቲ በሐደ ንረየ ቤተሰብ ዝመደብ አዶናይ ከእስር ቤት ደብዳቤ ይላል። ሰላም ሰላም የሀገሬ ልጆች እንደምን አላችሁ? ማርያምን እወዳችኋለሁ። ስለኔ ፍጹም አትጨነቁ። እኔ ሁሌም እንደምለው ለኔ የትኛውም ለውጥ ለበጎ ነው። በተለይ አሁን እየሆነ ያለው በፍጹም ያላሰብኩትና ይሆናል ብዬ አስቤው የማላቀውና አስደንጋጭ ቢሆንም ግን ደግሞ እንኳንም ሆነ መታሰሬና አሁን ያለውበት ሁኔታ ለምን እንደሆነ ሲገባኝ ጭንቀት ጥሎኝ ጠፍቷል። እንደውም እንኳንም ሳይዘገይ ሆነ እንኳንም ብዙ ስህተቶችን ሳልሳሳት በጊዜ ፈጥኖ ሆነ ብዬ በሆነው ነገር ደስ ብሎኝ እግዚአብሔርን አመስግኛለሁ። ይሄንን የምለው በልተብዬ ወይም ፈርቼ ፈጽሞ እንዳይመስላችሁ ማርያምን ከልቤ ነው። በቃ አሁን የሆነው እንኳንም ሆነ ለኔም ሆነ እኔን ለምትከተሉኝና ለምትሰሙኝ የሆነው ሁሉ እንኳንም ሆነ ጥቅም እንጂ አንዳችም ጉዳት የለውም። እኔ ከካናዳ ኢትዮጵያ መጥቼ በእናንተ በወዳጆቼ እገዛ የሰራሁት ጥሩ ነገር ቢኖርም ግን ደግሞ ተሳስቼ ነበር። ስህተቴም ቀላል የማይባል ስህተት ነበር። ለነገሩ እኔም የህዝቡን ተቃውሞ ሰምቼ አንዳንድ አካሄዶቼንና አንዳንድ ቃላቶቼን በጊዜ ለማረም ወስኜ የነበረ ቢሆንም ግን ደግሞ ድንገት የሰማሁት የአንዳንድ ሰዎች ምክር አሳስቶኝ ጭራሽ ስግጥቅጥ እላለሁ። እንደውም ማንንም አልሰማም ማንንም አልፈራም ብዬ ስህተቴን አባብሼ ለመቀጠል መነሳቴና የነቢይ እዩ ጩፋን ምክር መቀበሌ ልክ እንዳልነበር አሁን በደንብ ገብቶኝ በጸጸት ላይ ነኝ። ይህን ደብዳቤ የምጽፍበት ምክንያት ግን ሁለት ብቻ ነው። የመጀመሪያው መልእክት እኔን ለምትወዱኝ ነው። ወዳጆቼ፣ የሀገሬ ልጆች ከፍቅር የተነሳ እንደሆነ አውቃለሁ። ግን እባካችሁ ያለውት በሚያስተማምን በሀገሬ ምድር የህግ ጥላ ስር ነው እና የሚዲያ ዘመቻ ማድረግ ለኔ ጉዳት እንጂ ጥቅም የለውም እና የሚዲያ ዘመቻ አቁሙ ብዬ እጠይቃለሁ። ሌላውና ይህን ደብዳቤ የምጽፍበት ያው ቤተሰብ ከም ትሰማዕኩም ይመስል ደብዳቤ እዚ ለቤተሰብ ናሉም መደብና እዚኦም መስል ኒሮም መኻሊ ቪዲዮ እስካ እንረኸብ በብዘለኹም ይመችኹም። እዚ ቪዲዮ ተተመችኩም ቤተሰብ ሳብስክራይብ ምግባር ይትረስያኹም። ይመችኹም ደቁልና share asay share like share asay share like share asay share like share asay share